پاواز دا امین الله مروت او شاعر دا زار خان سلیمان خیل فرمیش ملگری دی دا منڈی باودین نا حاجی علادات خان سلیمان خیل حاجی زائر خان سلیمان خیل عزیز خان سلیمان خیل او خاص فرمائش تا قادری ورلڈ پیج ایڈمن ولی خان سلیمان خیل پروڈکشن مدثر گلمن خٹک تیرا چستا دا مرگاوا سو پزڑ میں چڑکی سوے پزما کپرے وطما پیتزارم زجلال خیل زرخان دغم تپیلی کما پھر زین دین دیر بخت وردا چھ ہر سڑائے تر دربائے رازی رازی نا زڑائے اور پسکڑی نا پھر زورور میں ڈیر یادی جی اللہ تعالیٰ دے ورطور کی جانتونا یارا نورا سے چٹولور قبر و شندو گلونا کاپ مخراغ لے پھر زین دین آغا تمہیں ورکو ماں کول سلیمان خیل در تا دعا کی پھر زین دین تا دے خدای ور جنتونا سیدان ٹول دیر بخت ورئی پھر زین دن لبخت ورو سرزینا پھول رو بر ور تا دعا زین دین باپ خندائے جنت تزینہ روزی کا گرانہ
پښتون دې په دنیا مشهور کړو نا ټولر بر در پسې زاری پیر زین الدین نارې وهي تا یاد وینا سلیمان خیلا دوڑل کاری پیج دے پتا ہے آباد وینا ما جلال خیل زر خانیا دے زے خود بدلی کمال غام دا شیرونا مزار و شندو بلونا پیر زین الدین تر تاجار سم دستا زیارت تر ارواخ تزم راز ڈیر پا جڑاو دا زور ور پیر چی خواو تسپارونا پیر زین الدین جنتی ستا بزرگی کے خویز شکو خدای دی اغا خالق برباد کی چھ سیدان خدای نہائے کا زوروینا پتا خفتول سلیمان خیل دی داد حاجی دے ڈیر ڈیر یاد وینا سل پنجاب نور ترالم دا زور اور پیر زیارہ ڈیر خون راک وینا پیر پا مزار شندم گلونا پیٹھا شار کی یہ مزار دا پیر زین الدین زیارت تخام خاور زمان بولو پیرانو تسلام دا دا پیر قادر جیلانی دے قدر قوما سزائر خان تا
جیلانی سر خپل جاروما ټول سلیمان خیل دے خدای آباد کی زازیز خان سلیمان خیل تل کم سوالونا شایستا پیران لری آباد بوینا دولی خان ایڈمن لے پارا زجلال خیل زرخان بطل لکم شیرو